پہ بے درورین اللہ ءِ نام ءَ۔ او براتان، گہتر انت مردم گدا بیت چہ آ زر کہ دو ابد آئی پدا بیت۔ چہ شر و گندگین کارا بزانن، نہ براتے تنگہین براتے ردا بیت۔ نہ انت اے عاقلی کردار و رپتار کہ وتی پہ دست وت مردم بدا بیت۔ گوش عیسیٰ ایوکا انسانیت نہ، پہ ظاہر شوکی و نوکیں گدا بیت۔ اگر کہ باطنن پہک و صفا بوت، ہم مہلوک ہم شما راضی ہدا بیت۔ شمئے کسترین ملا عیسیٰ عبدالصمد چہ سراوان کوہک۔